كثيرا. بلندتر الصلوات. اللهم صل على محمد وآل محمد. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور يا قدوس يا نور. بلند आवाज से अपनी कब्र को नूरानी करने के लिए अल्लाह का यह इस्म मुबारक ऊंची आवाज से पुकारे। या नूरो। ऐ करीम अल्लाह, हमने गुनाह करके अपनी कब्र में अंधेरा कर दिया है, इसीलिए तेरे इस इस्म का इज्जत का वास्ता देते हुए अपनी गुनाहगार जुबान से बार बार पुकारे हैं। या नूरो कुद्दूस या नूरो या अव्वलल अव्वलीना व या आखिरल आखिरीन। अल्लाहुम्मा अग़फ़िर लिया ज़ुनूब अल्लती तहत कुल इस्म। अल्लाहुम्मा अग़फ़िर लिया ज़ुनूब अल्लती तुनज़िलुन निक़ाम। अल्लाहुम्मा अग़फ़िर लिया ज़ुनूब अल्लती तुग़य्यिरुन निआम। अल्लाहुम्मा अग़फ़िर लिया ज़ुनूब अल्लती तहबिसुद दुआ। अल्लाहुम्मा अग़फ़िर लिया ज़ुनूब अल्लती तुनज़िलुल बला। अल्लाहुम्मा अग़फ़िर ली कुल्ल ज़ंबिन अज़नबतु व कुल्ल ख़तीअतिन अख़्ताअतुहा। अल्लाहुम्मा इन्नी अतक़र्रबु इलैका बिज़िक्रिक व अस्तशफ़िउ बिका इला नफ़्सिक व अस्अलुका बिजूदिका अन तुदय्यनी मिन क़ुर्बिक व अन तुज़िअनी शुक्रक व अन तुल्हिमनी ज़िक्रक। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका सुआला खाज़िइन मुतज़ल्लिलीन खाशिईन मुतज़र्रिईन अन तुसामिहनी व तरहमनी व तजअलनी बिक़िस्मिका राज़िअन क़ानिअन
وفي جميع الأحوال متواضعا. اللهم وأسألك سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي مكرك وظهر أمرك وغلب قهرك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوب غافرا ولا لقبائحي ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك وبحمدك ظلمت نفسی. بلند آواز سے ظلمت نفسی. کریم اللہ ہم نے جتنے گناہ کیے ہم نے اپنے نفس پہ ظلم کیا. کریم اللہ اپنے گناہوں کا اعتراف کرتے ہوئے ہم علی کے یہ الفاظ دہرا رہے ہیں ظلمت. بلند آواز سے ظلمت نفسی وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي ومنك علي. اللهم مولاي كم من قبيح سترت وكم من فاضح من البلاء يقلت وكم من عسار وقيت وكم من مكروه دفعت وكم من صناع الجميل لست أهلا له نشرتا. اللهم عظم بلائي وأفرت بي سوء حالي وقصرت بي أعمالي وقعدت بي أغلالي وحبسني عن نفع بعد أملي وخدعتني الدنيا بغرورها ونفسي بجنايتها ومثالي يا سيدي. فأسألك بعزتك أن لا يحجبك عنك دعائي أن لا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفضحني بخفي ما اطلعت عليه من سري ولا تعاجلني بالعقوبة على ما عملته في خلواتي من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي. وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا. إلهي وربي من لي غيرك إلهي وربي من لي غيرك. أسأله كشف ضري والنظر في أمري. إلهي ومولاي أجريت علي حكما اتبعت فيه هوى نفسي ولم أحترس فيه من تسجيل عدوي فغرني بما أهوى وأسعده على ذلك القضاء
فتجاوزت بما جرى علي من ذلك بعض حدودك وخلفت بعض أوامرك، فلك الحمد علي في جميع ذلك، ولا حجة لي فيما جرى علي فيه قضاؤك، وألزمني حكمك وبلاؤك، وقد أتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مذعنا معترفا لا أجد مفرا مما كان مني ولا مفزعا، أتوجه إليك في أمري غير قبولك عذري وإدخالك إياي في سعة رحمتك، اللهم فاقبل عذري وارحم شدة ضري وفكني من شد وثاقي، يا رب ارحم ضعف بدني ورقة جلدي ودقة عظمي، يا من بدا خلقي وذكري وتربيتي وبري وتغذيتي، هبني لابتداء كرمك وسالف برك بي يا إلهي وسيدي وربي، أتراك معذبي بنارك بعد توحيدك وبعد ما التوى عليه قلبي من معرفتك ولهج به لساني من ذكرك واعتقده ضميري من حبك، وبعد صدق اعترافي ودعائي خاضعا لربوبيتك، هيهات أنت أكرم من أن تضيع من ربيت أو تبعد من أدنيت أو تشرد من آويت أو تسلم إلى البلاء من كفيته ورحمته، وليت شعري يا سيدي وإلهي ومولاي أتسلط النار على وجوه خرت لعظمتك ساجدا وعلى ألسن نطقت بتوحيدك صادقا وبشكرك مادحا، وعلى قلوب اعترفت بإلهيتك محققا، وعلى ضمائر حوت من العلم بك حتى صارت خاشعا، وعلى جوارح سعت إلى أوطان تعبدك طائعا، وأشارت باستغفارك مذعنة ما هكذا الظن بك، ولا أخبرنا بفضلك عنك يا كريم يا رب، وأنت تعلم ضعفي القليل من بلاء الدنيا وعقوباتها وما يجري فيها من المكاره على أهلها، ولو أن ذلك بلاء ومكروه قليل مقصود يسير بقاء قصير مدته، فكيف احتمالي لبلاء الآخرة
وجليل وقوع المكاره فيها، وهو بلاء تطول مدته ويدوم مقامه ولا يخفف عن أهله، لأنه لا يكون إلا عن غضبك وانتقامك وسخطك، وهذا ما لا تقوم له السماوات والأرض. يا سيدي فكيف لي وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستكين. يا إلهي وربي وسيدي ومولاي، لأي الأمور إليك أشكو ولما منها أضج وأبكي، لأليم العذاب وشدته أم لطول البلاء ومدته، فلئن سيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك، خدایا تجھے اس مظلوم کا واسطہ، خدایا تجھے اس غریب کا واسطہ جو بے کفن بے وطن مارا گیا۔ کریم اللہ، کوئی جتنا بڑا مظلوم ہو، کوئی جتنا بڑا غریب ہو، اس کو کفن ملتا ہے، اس کو غسل ملتا ہے۔ جتنا غریب ہو اس کو دفن کرنے کے لیے چند لوگ آتے ہیں۔ کریم اللہ، اس گھرانے کی فضیلت کجا، اس گھرانے کی مصیبت کجا؟ فضیلت یہ ہے جنت سے لباس آتے ہیں، مصیبت یہ ہے کبھی 4 مزدور جنازہ اٹھاتے ہیں۔ کریم اللہ، تاریخ گواہ، کوئی جتنا مظلوم ہو مزدور جنازہ نہیں اٹھاتے۔ یہ ایسا گھرانہ جس کا لباس جنت سے آئے، اس کا جنازہ مزدور اٹھاتے۔ خدایا، اس گھرانے پہ مصیبتوں کے پہاڑ ٹوٹ پڑے۔ کریم اللہ، 4 مزدوروں نے جنازہ اٹھایا، جنازہ اٹھا تو صحیح کریم اللہ، جس کا لباس جنت سے آیا اس کو کسی نے دفن بھی نہیں کیا۔ کریم اللہ، اس غریب حسین کا واسطہ ہم اپنے گناہ یاد بھی نہیں کر سکتے، ہمارے گناہوں سے درگزر فرما۔ کریم اللہ، کوئی جتنا بڑا غریب ہو اس کو غسل ملتا ہے، اس کو کفن ملتا ہے، اس کو دفن کیا جاتا ہے۔ کریم اللہ، حسین وہ غریب ہے جس کو نہ غسل ملا نہ کفن ملا۔ الذی غسلہ دمہ وکفنہ بارض کربلا، جس کا غسل تھا اپنے بدن کا خون، اور جس کا کفن تھا کربلا کی زمین۔ اور روز عاشور جب یہ کمینے اپنے مردوں کو دفن کر رہے تھے، بی بی عالیہ نے کہا تھا یا ابن سعد، تو اپنے دفن کر رہا ہے، او میرا بھائی بے گورو کفن پڑا۔ اس کمینے نے کہا ہم تو اپنوں کو دفن کر رہے، اور دفن تو مسلمانوں کو کیا جاتا ہے، اور دفن تو مسلمانوں کو کیا جاتا ہے۔ میں قربان جاؤں اس غریب حسین پہ،
اللہ اکبر، خدایا جو کوئی کتنا بڑا غریب ہو اس کی تعزیت کے لیے لوگ آتے ہیں۔ جب غریب کربلا بے گور و کفن کربلا کے میدان میں لاش پڑی، کوئی تعزیت کے لیے مسلمان آئے یا کوئی نہ، ہاں چند گروہ آئے، گھوڑوں پہ بیٹھ کے آئے، اور چند سوار گھوڑوں پہ بیٹھ کے تعزیت کے لیے کیسے آئے، اور ہاتھوں میں نیزے اٹھا کے ایسی تعزیت کی، ہر خیمے کو آگ لگا، خیمے کو آگ لگا کے تعزیت کر رہے تھے۔ بی بی کہتی ہے بیٹا سجاد، کیا جل کے مر جاؤں یا خیمے سے باہر آؤں؟ سجاد کی آواز آئی، ہائے غریب سجاد جس کی امامت کی ابتدا شام غریباں۔ ان للہ و انا الیہ راجعون۔ خدا تجھے واسطہ محمد و آل محمد کا، آج کی شب کا واسطہ، پروردگارہ ہم گناہ گارے، ہمارے گناہوں سے درگزر فرما۔ کریم اللہ ہمارے مرحومین کے درجات بلند فرما، ان کی قبروں پہ اپنی رحمتوں کا نزول فرما۔ کریم اللہ تجھے واسطہ محمد و آل محمد کا، مظلوم کربلا والوں کی شفاعت نصیب فرما۔ کریم اللہ شہدائے کربلا کے ہاتھوں جام کوثر نصیب فرما۔ خدایا تجھے واسطہ محمد و آل محمد کا، جتنے بھی حاضرین شرعی حاجات رکھتے ہیں خدایا شرعی حاجات کو پورا فرما۔ کریم اللہ کریم کربلا کے صدقے مشکلات آسان فرما، نیک تمناؤں کو پورا فرما، دین و دنیا میں عزت اور سربلندی عطا فرما۔ کریم اللہ تجھے واسطہ محمد و آل محمد کا، حلال رزق میں برکت و وسعت عطا فرما، بیماروں کو صحت و سلامتی عطا فرما، بے گناہ اسیروں کو رہائی عطا فرما، بے اولادوں کو اولاد صالحہ عطا فرما۔ کریم اللہ اس زمانہ پر عائش ہو گئے ہر مومن مسلمان کی عزت جان ناموس مال کی خود محافظت فرما۔ کریم اللہ تجھے واسطہ محمد و آل محمد کا، اس مسجد امام بارگاہ کی خدمت کرنے والے جو اس دنیا سے چلے گئے خدایا ان کے درجات بلند فرما۔ پروردگارہ جو اس وقت خدمت کر رہے ہیں دامے در میں سخن قدمے خدایا ان کی توفیقات خیر میں اضافہ فرما۔ کریم اللہ زمانہ ظلم سے بھر چکا ہے، وارث کربلا یوسف زہرا کے ظہور میں تعجیل فرما۔ ہماری گناہ گار آنکھوں کو مولا کی زیارت کے قابل بنا، مولا کی زیارت سے مشرف فرما۔ کریم اللہ ہماری دعائیں مستجاب فرما۔ اپنے مرحومین کے لیے ایک مرتبہ سورۃ فاتحہ اور 3 مرتبہ سورۃ اخلاص کی طرح